هي پرديسي ڪهڙا حال اٿئي خوش آهين تيار؟ مان ته تيار آهيان تون ٻڌاء ڪهڙا حال اٿئي خوش آهين؟ هي هتي ويهي ڇوڪري وسيٽ ڪئي آ ڇا پيو ڪئين هلي نه ٿو گهر. هائو مڙئي هڪڙي ڇوڪري سان سيٽنگ ٿي وئي آ. ڏي خبر ڪهڙي اسان کي به ته خبر پئي. اها پاڻ اسڪول واري ڇوڪري. اڙي اها توسان سيٽ ٿي وئي انڌي هي آ تو ۾ ته ڪجهه ئي ڪونهي ڇورا اڃا مون جهڙي گبرو جوان سان سيٽ ٿيا ته چئون ها تو ۾ ته ڪجهه ئي ڪونهي ڇٻا ڇٻا ڪن ڪڍيو بيٺو آهين هتي الائي ڇو تان جهڙن سان ڇوڪريون سيٽ ٿين اسان کي ته ڪير لفٽ ئي ڪونه ٿو ڪرائي نه ڪو ڪير گاهه ٿو وجهي ڀلا لفٽ نه ڪرائين کڻي گاهه ته وجهن ادا ڪري سڏ ڪن ادا به ڪونه ٿيون ڪن تان جهڙي ڇٻن جي پويان لڳيون اٿن ڇورا ڇٻا تو ۾ ڇا آهي. تون به ڪو اسٽائل بسٽائل ٺاهه ته توڏي ڇوڪريون اچن. اهو ڪنو سوٽر ته لاهه. ڇهه ئي مهينا پاتو به اٿئي. خبردار هي سوٽر جي نالي کان چيو اٿئي ته نه ته سوٽر لاهي اهڙا پٺ ۾ ٺوڪيندو اٿئي ماڻهي به ڪانه سڃاڻيندئي. لوسي ڳالهه سولو ڇوڪري ٺاهي اٿئي پنهنجي لاء ٺاهي اٿئي مون لاء ڪانه ٺاهي اٿئي ٻڌئي ٿي. ها ها مون ڇوڪري ٺاهي آ. تان هن کي لفٽ ڪرائي ٿو سڄو ڏينهن کدڙن جي پويان لڳا ويٺا هو شل نه ڪو ميلي ۾ کدڙو ڏسو سڄو ڏينهن ان سرڪس جي ٻاهران بيٺا هوندا هو. ها پوء اسان بيهندا نه توهان ته ڪونه بيهندا نه اسان جي مرضي اسان جي زندگي آ ميلن ۾ وڃون يا بالي ماڊ ملون جيڏا وڃون ڀلا کدڙو توهان جو مائٽ ته ڪونهي نه؟ اسان جي مرضي ڏسون يا نه ڏسون، توهان جو مائٽ هجي ته ٻڌاء ته پوء کڻي ان سرڪس تي نه وڃوسين. اي ڇورا ڪٿان پيا آواز ڪڍين؟ پويان بندوق لڳل اٿئي ڇا؟ ڳالهاء ته ڇولو، چويا ڪٿان پيو آواز ڪڍين؟ وات جا سولو ڦاڙ، چٻا، چٻرا. هل هل نڪر تان، منهنجي دوست اچڻ آيا آهن، ان سان مان ڪچهري ڪندس. ها ها وڃان ٿو وڃان ٿو تنهنجي اڳيان ڪونه ٿو بيهان. وڏڙن به سچ چيو آهي اهو پهاڪو چوندو هو ڪني جب پيار ڪيا تو ڊرنا ڪيا جب داغي ملي تو توا ڪيا. نڪرين ٿو يا لاهين اهو ڪنو سوٽر.